ሰላምታ ነናብ ዘለኹም ይብጻሕኩም ዝኸበርኩም ሰማዕትና ነዝዕለ ዝበልናዮም ዜናታት እንሆ ፈለማ ኣርእስታት ክነቐድም። ዳንኤል ክብረት ብጻያጋንንቲ ክብል ጌታቸው ረዳ ገሊጹ። ብልጽግና ነዛ ኣብ ሓደጋ ዘላ ሃገር ክድሕናይ ክእልኒ ክብል ውድብ ኢዜማ ገሊጹ። መንግስቲ ፈደራል ስለ ወልቃይት ሑመራ ውሳነ ክህብ ይኽብል ፕሬዚደንት ኣምሓራ ይልቃል ክፋለ ሓቢሩ። እቶም ካብ ትግራይ ናብ ኣምሓራ ተሰደዱ ሰባት ዝበዝሑ ተጋሩ ከም ዘይኮኑ ፖሊስ ኣምሓራ ኣቃሊዑ። ሩስያ ኣብ ውግእ ዩክሬን ንመጀመርታ ግዜ ሃይፖርሶኒክ ዝተባህለ ኒክሎር ከም ተጠቕመት ኣፍሊጣ ናብ ዝርዝራት። ዳንኤል ክብረት ብጻያጋንንቲ ይኽብል ጌታቸው ረዳ ገሊጹ። ኣማኻሪ ማሕበራዊ ጉዳያት ቀዳማይ ሚኒስትር ምዃኑ ዝንገረሉ ዲያቆን ዳንኤል ክብረት ኣብ ጉዳይ ብፁዕ ወቅዱስ ኣቡነ ማትያስ ዝሃቦ መግለፂ ምስ ኢሳት ትግቪ ኣብ ዝገበሮ ቃለ መጠይቅ ብፁዕ ኣቡነ ማትያስ ብዛዕባ ኣምሓራ ከይጠቐሱ ምሕላፎም ከም ዝሓዘነን እቲ ብዛዕባ ትግራይ ዝተፈፀመ ዝበልዎ ጀኖሳይድ ዝረኸብዎ ሓበሬታ ካብ ማዕከና ዜና ትግራይ እምበር ናይ ኢትዮጵያ መራኸቢ ብዙሓን ኣየካተተን ክብል ቅጥዑ ገሊጹ። ዳንኤል ክብረት ኣስዒቡ እቶም ቅዱስ ኣቦ ኣብታ ቤተ ክርስትያን ከገልግሉ ከምዘይደለዩን ብድፊኢት ካብቲ ፓትርያርክ ክእለዩ ከዘኽእሎም ንጥፈታት ይገብሩ ከም ዘለውን ድሕሪ ምጥቃስ ምናልባት ብሓይሊ ንደገ ዝወፅሉ ምክንያት ክፍጠር ከም ዝኽእል ኣተንቢሁም። ዲያቆን ዳንኤል ኣቡነ ማትያስ ምስ ቲኤምኤች ዘካይደዎ ቃለ መጠየቅ ብዛዕባ እቲ ኣሜሪካ ተዳልዎ ዘላ ኤችኣር 66 ባዶባዶ ንዕኡ ከም እትዋት ክኸውን ብመደብ ከም ተዛረበዎን መቐፀልታ ናይቲ ዳይረክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ዝሃቦ መግለፂ ዝመሳሰል ምዃኑ ከሲሱም። ኣፈኛ ሰንትራል ኮማንድ ትግራይ ጌታቸው ረዳ ብግድኡ ንመግለፂ ዳንኤል ክብረት ሰብ ብህየቱ እንከሎ ንዘቃፀሉ ኣራዊት ዘግዳም ፓትርያርክ እታ ቤተ ክርስትያን ዝኹንን ዲያቆን ኣብ ዝለዓለ ፅፍሒ ገባሪ ሓዳጊ ኣብ ዝኾነላ ሃገር ከመይ ምንባር ይከኣል ድሕሪ ምባል ሉሲፈር እውን እንተኾነ ብከምዚ ዓይነት ድፍረት ክዘረብ ኣፀጋሚ እዩ ክብል ገሊጹ። ብልጽግና ነዛ ኣብ ሓደጋ ዘላ ሃገር ክድሕናይ ክእልን እዩ ክብል ውድብ ኢዜማ ገሊጹ። ኣቦ መንበር ፓርቲ ኢዜማ የሽዋስ ኣሰፋን ምክትሉ ኣንዱዓለም ኣራጌ ምስ ኣባላቱ ትማል ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዘካየድዎ ኣኼባ ቅድሚ ሕጂ መንግስቲ ከም ብርጭቆ ሒዙ ንምስባር ዘብዘብ ዝብል ህፃን ኢዜማ ከዓ ነቲ ብርጭቆ ካብቲ ህፃን ተቐቢሉ ዘድሕን ዓይነት ኣካይዳና ንኸይድ ነርና ክብል ገሊጽዎሎም። መንግስቲ ዝበሃል ብልጽግና ፓርቲ ኣብ ዝገብሮም ምንቅስቓሳት ኢዜማ ይሳቀቕ ከም ዝነበረ እቶም ላዕለዎት ኣመራርሓ ኢዜማ ኣፍሊጦም። ወላ ሓደ መዓልቲ እውን ናይ ለውጢ መንግስቲ ዝተባህለ መንግስቲ ነቲ ለውጢ ክጨው ኢልና ሓሲብና ኣይንፈልጥና ክብል ተዛረበ ኣይተ የሽዋስ ኣሰፋ። ኣቶ ኣንዳሎም ኣራጌ ብወገኑ ኢህወደግ ንዘንበርክክ ህዝቢ ወዲ ኢህወደግ ንዝኾነ ብልጽግና ንምእላይ ኣይሰንፍን ይኽብል ገሊጽዎም። ሕጂ ብልጽግና ንኢትዮጵያ ከድሕና ከምዘይክእል ኣቶ ኣንዳሎም ወሲኹ ኣብሪሁም። ምእንቲ ሃገር ከይትፈርስ ኢልና ኩሉ ዓይነት መስዋእትነት ክንከፍልን ከለና ልጡፋት ተባሂልና ቅፅል ስም ውፅኢልና ነይሩ ዝበለ ኣቶ ኣንዳሎም ሕጂ ኢትዮጵያ ኣብ ሓደገኛ ኩናት ወዲቓ ከም ዘላ ኣይሓበአን። ኢዜማ ምስ መንግስቲ ብልጽግና ብምዃን ነቲ ሕጂ ኢትዮጵያ ወዲቓቶ ዘላ ሓደጋ ንከይትወድቕ ኩናት ኣብ ርእሳ ብምእዋጅ ግፋ በለው ዝብል ዝነበረ ፅንፋዊ ፓርቲ ምዃኑ ይዝከር። መንግስቲ ፈደራል ስለ ወልቃይት ሑመራ ፍሉይ ውሳነ ክህብ ይኽብል ፕሬዚደንት ኣምሓራ ይልቃል ከፋለ ገሊጹ። ምዕራብ ትግራይ ዝምልከቱ ንሓድሕዶም ዝገራጭዎ ሓበሬታት ካብ ትገባቲ ሓይሊ ይወፁ ዘለዉ ኮይኖም እቲ ሓደ ሓበሬታ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብዪ ኣሕመድ ነቲ ወልቃይት ፀገዴ ናብ ኣምሓራ ክምልስ ዝንቀሳቐስ ኮነሬል ደመቀ ዘውዱ 4 ግዜ ቆፂሩ ጠሊምዎ ልዕሊ 2 ቢልዮን ብር ተሰሊዑሉ ምዕራብ ትግራይ ኣብ ትሕቲ ኣምሓራ ክመሓደር ዝነበረ ተኣጊዱ ዝብል እዩ። እዚ ካብ ናይ ኣዲስ ኣበባ ምንጭታት ዝቐርብ ሓበሬታ እቲ ኮነሬል ባዕሉ ካብ ጎንደር ናብ ኣዲስ ኣበባ ተጓዒዙ ብዛዕባ ባጀትን ምዕራብ ትግራይን ናብ ኣምሓራ ክኣቱ ሓቲቱ መልሲ ከይተዋህበ ዝተመልሰሉ ኣጋጣሚ ምንባሩ ይፍለጥ። ኣብዚ ቀረባ እዋን መምሕዳር ክልል ኣምሓራ ይልቃል ከፋለ ንገለ መንእስያት ጎንደር ብስም ደቂ ወልቃይት ኣኪቦ ኣብ ዝሃቦ መምርሂ ወልቃይት ሕሞራ ብሓይሊ ኣምሊስናይ ኣሎና ብምባል ሕጋዊ ኣፍልጦ ክሳብ ዝወሃበና ግን ንዝመፁና ብድሆታት ንኣሽትዮም ኢልኩም ንህዝቢ ኣረድኡለይ ክብል ተማሕፂኑ ብሩህ ግዜ ሕቶ መንነት ወልቃይት እናሰፍሐ ይመፅእ ከም ዘለውን ገሊጹሎም። ኣብ ቀረባ እዋን ድማ መንግስቲ ፌደራል ስለ ወልቃይት ሕሞራ ፍሉይ ውሳነ ክህብ እዩ ዝክብል ፕሬዚደንት ኣምሓራ ይልቃል ከፋለ ተዛሪቡ ነይሩም። ዘረባ ናይቲ መራሒ ምናልባት እውን ካብቲ ንባይቶ ፌደሬሽን ዝመርሕ ዘሎ ኣገኘሁ ተሻገር ተስፋታት ረኪቡ ዝሃቦ ክኸውን ይኽእል እዩ ዝብሉ ግምታት ይስምዑ።
تقونا معراب تقرأي بتحت خلال أمحارات أن حلو أقات أم خمزي اللي تعذبتي قلت لهم دروكات زوبا معراب تقرأي بحيل زقبة تسرعة أمحارة كاب إسراوي تقرأي زمت سمت كعتي بمسقا أهبت النبرات هزب المنقسن يزمت كمزلو زفلتيهم اتوم كاب تقرأي نبا محارات تسددو سبات زبز حتقارو كمزيكونو بوليس أمحارة أكالي عم ابتقرأي ابتفالي عوتات سراح توافيرم زنبورو نابسامين ولوتو والتي كال بيهرن مقبن مدك اسنين لن بمبال اماري روم تي بوليس بوغنو كابتقرأي زموتو تغارو عجوهم كابيت ما اسرت مدوغان كال اخون كمزيكل تزاري بوم حالا في بوليس وردا قبو مخطر كوماندر نقا اببا ندمس امريكا ابزهابو قال متئر اتوم زبهارو زلو سدتنيات كاب كبابي راياز موتو تولتي ام حارا خمزخونو ارديوم قطرم سوسا شحزبت صحام حارون أبقى أبو خبز أتو نويح خمز قورو زقل سأت بوليس نسو قز أتام حارا خبز بولو مريد تقرأي زقونا ألا ماتا كورمن أفلان كال أتكبا بتاتن زمز يوم كبل تزاريبوم توم أبز حالف خلت تسوم من مز يوم تباهلو سبات دما تقارو زيكونس بسرحان بالتفالي مغناتن كاب قيل خبا بتات إتيب أخيدوم أب تقرأي تسنحو تولد تخال خل المخانمون أكالي علوم كابتم تسدد مبزحتهم أب تقرأي تنحو إير طويانن سددرا وتهدرات نبر سمين إزون كم دركبو أي حابا أن مغنيات كلهم زموتو صدرا بيدما محتات كم زولون بمحبار يخون دعنبر أتو قماندر نت مغنيات كم زي أمنلو تزاري بلوم وحد كتر زلو من أب تخلل زعاتو تقارو خم زلو زبره أتو قماندر انتقونا مريحنات نايت خواوي بحماق عين سلزري أم منقص فيدرال بهتوس أبكا لبوتاو سيدو خداقو نمون حاتيتيهم قال خابتهم كاب تقرأي نبرت شيط أم تصافيرهم دووتو تولتي كال إبيهر بات أب سمين ولا زولو أتحازا أماري روم كم زلو ينقر اللوم حدا خابا خصوم زمت تولادي كال إبيهر زخونا درج أشنافي ندمت أمريكا أب زهابو ريئتو مقب خونا مدك أس خمزير خبا بمقلات أب كركوح مدر بيت بزي مقبن كال قربي دك أس كم زلو أفريتوم تعزاز بوليسون عجاتهم كاب تقرأي زبس أقم ديموالاس بخالق زحشام مارات إخدال يزمتو تقارو أبيت ما أسرت مدوغان كم زخونة أرديوم أمونغو مرحتي أمحران حيلي تاتتان تولى عقريج تحجون كتيلو خمزلو تفليتوم كرمي معالتات كاب قندر ببهر دار ناما دي سابازو سد مقدي آديس زمن بقريج تعاسو خمزنا ورز زكر كوينو بسنكي مكلا خال مهيان مفتاح عدكن تولى عقريج نخلتا معالتات زغس ألالو تقصي أسعبو من بارون يذكريهم مسائلتات تازغت أمو برغي تكزز بهلو أبلات فلي حيلة محارا أمو داتا عدكم فتحهم تأشيرهم كم زلو ينقر اللوم توم أبلات نحمش لأوارح زا أكل مهاي أم بزي مخفالو كاب دفعنا بهردار كم اللو سون كلو أبتغى بهردار تركب أدي زمن تبه الكتما دو كبلو تأزيزم نابتقص خمز آتوي سميعهم حجيقن مهاي أم كي توهبو كم عدكم مفتاح خمز تأسرو يقلت اللوم نتوارى السمعو قالو تأولات فلي حيل دما نبكى لنا عبي خمزة أتو من جتات يقلتوم بزي دما من قصة أم حراء عد كفانا نمفتح بزبل بتحار وقن بمهياز بقس وطت مس فلي حيل دما بتخالق أبقرج توتيرو خمزة لو من جتات يتقصوم روسيا أوغ يوكرين مجمر تاقيزي هاي بورسن يكتبه لنيكولر كم تتقمت أفليتام سراويت روسيا هايبرسونيك باليستيك ميسايل تكويسو أم عرباوي يكرين نزنبرة عبي تحت مريتاوي مخزن أتوار كمزعنوة منيسري مكلخل روسيا يقلت زي مقلتي رقوت انتقينو روسيا نفال ما تتغمتلو كابنا فرتي بفلايد ما ميق سلاسان حالا نزتكوس كينزالوي داقر باليستيك ميسايل كقون يقوليوم بريجدانت فلاديمير بوتين روسيا أبتب حموش عصفي كاب فتنة دمس زوين شف ميسايل سپورسنی کنز گوره توفری بتراغامی کزارب تسامیعیم اتی ساتستیکاوی حبریتا دنکیو بمسارت حبریتا سب سلطان روسیا کینزال ساب کلتا شح کلیمیتر وی شحن کلتا میتنا ربعان مایلس رحقت بلعلی شدش شح کلیمیتر فتنه تاب ساعت علام اخهر مزخ المیسائلیو زگن کابتم کالوت میسائلاتن کبت تاسوارن کساب کندو اگر داسی گیر ایرونی روسیا خابز میسائل سپورسنی کتخصبو خفلت ایکلنی قبل جم أكتون تبهلا أبتكال كارنيجين أهجرا وسلام كإلى بوليسي نيكولر سرح قليتوم برزيدنت بوتين روسيا بميسائل سبورسنيك أب عالم مرحت كوينة خمز الله زقلت حلفة حساس مناورا غيرو دبر قينو إذا ميسائل أب قعزو أنفتو غير سلزقل كأب قليلو نخلل أشجاري قبل قليتوم
روسيا كاب دبرومانيا 100 كيلو متر ترايز الحق عبدالياتين تبهل عبدو معرابة وقشت يكرين نزنبرا مخزن أطوار بميسائل كمزت كاعت سنقر فيديو زرقي حلا قبل بي بي سي حبيروم مباركس زغوركم سمعتنا نزع لس زبلنا يوم زينات نزوم كتكاتلوم زناحكم مسلنيرم أبكت علي بخالو تحدشي حبريتات زينات نتنرخبنا سلام.